من أمثلة الكتاب في إكزامبل 6 بعنوان Purchasing، يقول A company that rents small moving trucks wants to purchase 25 trucks with a combined capacity of 28,000 cubic feet. Three different types of trucks are available. A 10-foot truck with a capacity of 350 cubic feet. A 14-foot truck with a capacity of 700 cubic feet. A 24-foot truck with a capacity of 1,400 cubic feet. How many of each type of truck should the company purchase? نفترض ان ال 10-foot truck عددهم X وال 14-foot truck عددهم Y وال 24-foot truck عددهم زد. يبقى أول information ممكن نحصل عليها من السؤال إن X plus Y plus Z equals 25 trucks. ولو خدنا X من ال 10-foot truck معنى كده إن عندنا 350 cubic feet. لو خدنا y يبقى 700 cubic feet مضروبة في y. لو خدنا z يبقى 1400 مضروبة في z cubic feet. وده كله لازم يساوي 28,000 cubic feet. لو سمينا الـ first equation 1 والـ second equation نهذبها شوية نقسم على 350 يبقى x 700 تقسيم 352 2y 1400 زد تقسيم او 1400 تقسيم 350 يبقى 4 زد 28000 تقسيم 350 يبقى 80. نكون الاوجمنتد ماتريكس ون مع ون من الفيرست ايكويشن مع ون مع 25. السكند ايكويشن ون مع تو مع فور مع 80. الفيرست ايليمنت في الفيرست رو ون محتاج باقي العناصر في الفيرست كولوم بزيروز، مفيش الا عنصر واحد محتاج له نيجاتيف ون. نضرب الفيرست رو في نيجاتيف ون ونكتب الريزلتنج ماتريكس. الفيرست رو ما غيرناش فيه شيء. السكند رو هناخد نيجاتيف ار1 بلس ار2 ونعمل ريبليسنج للار2 يبقى 0 1 نيجاتيف لا 3 55. second element في second row ب1 محتاجين العنصر اللي فيه يكون بزيرو وبالتالي محتاجين negative 1 فنضرب second row في negative 1 ونكتب resulting matrix. second row ما غيرناش فيه شيء. first row يبقى 1 0 negative 2 ونيجاتيف 5 نيجاتيف 30. عملنا ايه؟ خدنا نيجاتيف ار2 مع ار1 عملنا ريبليسنج للار1. It is now in reduced form. وعندنا 3 variables اللي هما x y z طبعا ممكن نسميهم x1 x2 x3. نوجد الحل بفرض احد الثري variables. لو فرضنا z اللي ما فيهاش left most one بt مثلا نقدر نجيب منها ال y نقدر نجيب منها ال z. مبدئيا the system
is consistent يعني في حل. dependent لأني infinitely many solutions، أو نقول many solutions لأن إحنا محدودين بإن لابد ال x وال y تكون positives وما فيش قيمة فيهم تكون أكبر من 25، لأن total number of tracks 25، ففي عدد محدد فنقول many solutions مش infinitely many solutions. يبقى عندنا الحل many solutions، وديبندنت لأن many solutions، وconsistent لأن في حل. هنبدأ بعمل assumption assume z equals t. إذن from first equation x minus 2z equals negative 30، يعني ال x equals 2z minus 30 يعني equals 2t minus 30. من second equation ال y plus 3z equals 55، إذن ال y equals negative 3z plus 55، أو نقول 55 minus 3t. يبقى solutions عندنا z equals t 2t minus 30 ده الx، والy equals 55 minus 3t. ولكن عندنا constraints على قيم t، ما تقدرش تاخد أي قيمة في الريال نمبرز. z equals t يبقى أول شيء t should be يعني يفضل نكتب الكونسترينز مع كل variables. مبدئيا كده t هنا greater than or equals to 0، تنفع تكون 0 تنفعش تكون negative، و less than or equals 25 لاني مش ممكن تزيد على العدد الكلي للتراكس اللي هو 25. يبقى ده اول constraint. كمان عندنا two t minus 30، two t minus 30 لازم يكون positive أو zero، نقول non negative greater than or equals to zero. إذا two t greater than or equals to 30 يبقى t greater than or equals to 15، يبقى ده تاني constraint. أيضا two t minus 30 لازم تكون أقل من أو تساوي 25، لأن ال 2t minus 30 تمثل ال x، وال x should be between ال 0 وال 25. إذا ال 2t less than or equals to 55، إذا ال t should be less than or equals to 55 تقسيم 2 اللي هي 27.5، أو نقول 27 وهي كده كده أقل من 25. بالنسبة لل y 55 minus 3t should be greater than or equal to 0، إذن ال 55 should be greater than or equal to 3t، أو نقول إذا ال t less than or equals to 55 تقسيم 3 1 8 point something. طبعا هي point 33، لو هي 19 هيبقى الرقم negative، ولو هي يعني t cannot be 19، لأن لو 19 يبقى 55 minus 57 بنيجاتيف 2، إذن ال t less than or equals to 18، وكمان ده constraint. كمان ال 55 minus 3t should be less than or equals to 25، يعني ال total number of tracks 25، إذن 55
minus 25 less than or equals to 3t، أو نقول 3t should be greater than or equals to 30. إذن t should be greater than or equals to 10. لازم من 10 وفوق، فلو 10 يبقى 55 minus 30 25. لكن لو 9 أو مثلا 5 هيبقى 55 minus 3 times 5 يعني minus 15 يبقى 40. طبعا ده مش صح. يبقى لو عندنا مجموعة constraints إن لازم تكون greater than 10 و greater than 15، يبقى ده اللي يحكم. يبقى الحد الأدنى مش 10، الحد الأدنى 15، والحد الأقصى مش 25 ولا 27، 27 طبعا ما تنفعش، ولكن عندنا الحد الأعلى أو الأكبر 18، يبقى هي بين ال 15 وبين ال 18. يبقى هقول ال T، هفرض قيم لل T ونحسب ال X. الاكس بتساوي، الاكس بتساوي 2t minus 30، الواي بتساوي 55 minus 3t، والزد بتساوي t. قيم التي عندنا تبدأ من تي من 15 لـ18، فتي equals 15، t equals 16، t equals 17، t equals 18. ونحسب 15 times 2 بـ30 minus 30 يبقى 0، وساعتها الوقت يبقى 55 minus 45 يبقى 10، وهنا 15، ونلاحظ ان المجموع الكلي 25. لو 16 يبقى 32 minus 30 بـ2، 55 minus 48 يبقى 7، وهنا 16. المجموع الكلي 25، 9 بلس 16. لو 17، 34 minus 34، 55 minus 51 يبقى 4، وهنا 17. المجموع الكلي أو العدد الكلي 25. لو 18 يبقى 36 minus 30 6، و 55 minus 54 بـ1، وهنا 18، والعدد الكلي أيضا 25. يبقى دي الحلول المتاحة لنا، only 4 solutions. الـ X هو number of 10 feet trucks، أو 10 foot truck، والواي هو ال 14 foot truck number، والزد ال number of 24 foot truck. ممكن نكتب many solutions، ونرجع هنا نكتب 4 او only 4، وفصلنا فيهم تحت.